مڑاداریں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ مروچی ما گپ ءُ تران کنگا اتیں پاکستان پیپلز پارٹی ءِ حوالہ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کہ استیں گوستگیں 15 سالاں آئی ءَ وتی اقتدار سرجم کتا۔ پاکستان پیپلز پارٹی اے وھدا ما گندیں کہ بازیں ڈسٹرکٹاں آئی ءِ حکومتیں، سندھ ءِ کراچی ءَ ہوار یا حیدرآباد ءُ کراچی ءَ آئی ءِ میئراں یا باقی دگہ مزنیں ڈسٹرکٹ کہ استاں، اود پاکستان پیپلز پارٹی حکومت کنگائیں۔ ہمے وڑا اے تسلسل کہ استیں آ برجاہیں۔ بلے بازیں جماعت کہ استاں پاکستان پیپلز پارٹی ءِ کارکردگی ءِ سرا بازیں سوالات چست کناں ءُ پاکستان پیپلز پارٹی ءِ کارکردگی ءِ سرا تنقید کناں۔ ہمے وڑا سندھ ءَ وھدے کہ پاکستان پیپلز پارٹی ءِ رہنما رواں تو شدید رد عمل دیما کئیتیں۔ سندھ ءِ بازیں قوم پرست پارٹی کہ استاں آ موجود آں، آنی توکا جی اے سندھ، سندھ ترقی پسند پارٹی، یونائیٹڈ ترقی پسند پارٹی ءُ دگہ بازیں جماعت کہ استاں آ موجود آں ءُ آ پاکستان پیپلز پارٹی ءَ وقتاً فوقتاً خاص طور پر زرداری اور بلاول ءَ تنقید ءِ نشانہ جوڑ کناں۔ بلے ما باز کوشش کتا کہ ہمے قوم پرست جماعت کہ استاں، سندھ ءِ قوم پرست جماعت وتارا گوشاں، ءُ جی اے سندھ آنی توکا ہم ہواریں، ابیاں وتی موقف ءَ بدیاں کہ پاکستان پیپلز پارٹی ءِ سرا شمارا بازیں ایراد استیں، بازیں اعتراضات استیں، ءُ چے بنیادی وجہ ایں کہ پاکستان پیپلز پارٹی ڈیولپمنٹ ءِ حوالہ، سندھ ءِ ترقی ءِ حوالہ اقدامات نہ کن۔ ءُ دومی نیمگا سندھ ءِ مھلوک کہ استیں پاکستان پیپلز پارٹی ءِ کارکردگی ءِ سرا نہ وش ایں، وتی وھدے کہ بنیادی لوٹ یا بنیادی مطالبہ یا بنیادی نعرہ جاں تو پاکستان پیپلز پارٹی ءِ نیمگا شدید رد عمل دیما کئے۔ بلے وھدے کہ جنرل الیکشن باں تو پاکستان پیپلز پارٹی پدا کامیاب بی۔ اے یک مزنیں سوالے۔ ما کوشش کتا کہ مروچیگیں مراگش ءَ ہمے سندھ ءِ قوم پرست جماعت تو آنی توکا ما کوشش کتا کہ ایاز لطیف پلیجو صاحب کہ عام سندھ ڈیموکریٹک پارٹی ءِ سینئر رہنما ءِ، ہمے وڑا سندھ ترقی پسند پارٹی ءِ رہنما سید جلال محمود شاہ ءُ دومی نیمگا ما دیستا کہ ڈاکٹر قادر مگسی صاحب کہ آ بھی ہاں وتی موقف ءَ بدیاں، بلے چونکہ آ گوشاں ما کائیں وتی موقف ءَ دیں، شہ پد کہ استیں آ فون ءَ ریسیو نہ کناں۔ ہمے وڑا ڈاکٹر صفدر سرکی صاحب، ایاز لطیف پلیجو صاحب ءُ سید زین شاہ صاحب کہ آ اے وھدا سندھ یونائیٹڈ پارٹی ءِ مرکزی صدر ایں ءُ ہمے وڑا جلال محمود شاہ صاحب ہم آئی ءِ برات ایں، بلے اے وتی موقف ءِ دیگا ہر وھدا کہ استیں آ انچو ترساں گوشے زاناں پاکستان پیپلز پارٹی ءِ خلاف ءَ آ احتجاج کناں یا پاکستان پیپلز پارٹی ءِ حوالہ ءَ بازیں تحفظات ءِ اظہار کناں، بلے لائن ءِ سرا نیاں، وتی موقف ءَ نہ دیاں۔ تو پاکستان پیپلز پارٹی، انچو کہ ما بندات ءَ گوں انگا گوشیں کہ پاکستان پیپلز پارٹی 15 سال ءَ سندھ ءَ وتی حکومت سرجم کتا، بلے پاکستان پیپلز پارٹی ءِ ہما منشور بوتا، ہما نعرہ بوتا، محترمہ بینظیر بھٹو صاحبہ ءِ دورہ، مروچی آئی سرا سندھ ءِ نہ صرف صحافی یا دانشور ایشی سرا اعتراض کناں یا ایراد گراں، ہمے وڑا بازیں پولیٹیکل پارٹیز کہ استاں، آنی گوشگ ہمیش ایں کہ سندھ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ حکومت ءَ چوشیں تبدیلی نیاورتا۔ چونکہ پاکستان پیپلز پارٹی وھدے کہ 2008 ءَ محترمہ ءِ شہادت ءَ پد آ اقتدار ءَ اتکا، 2013 ءَ وفاق ءَ حکومت کتا۔ اے دوران ءَ ما دیستا کہ پاکستان پیپلز پارٹی ءِ سندھ ءَ ہم حکومت بوتا۔ اے 5 سال سرجم بوتگاں، چرشی ءَ پد پاکستان پیپلز پارٹی کہ استیں آ وفاق ءَ حکومت جوڑ کنگا بے سوب بوتاں، چونکہ نون لیگ ءَ حکومت جوڑ کتا 2013 تا 2018 ءَ، چرشی ءَ پد ما دیستا کہ پاکستان پیپلز پارٹی ءِ حکومت سندھ ءَ برقرار بوتا۔ اے دوران ءَ قائم علی شاہ صاحب ءَ پد مراد علی شاہ صاحب کہ استیں چیزی وھد ءِ واسطہ وزیر اعلیٰ کنگ بوتا۔ 2018 الیکشن ءَ پد وھدے کہ پیپلز پارٹی ءَ حکومت جوڑ کتا سندھ ءَ، تو اے دوران ءَ مراد علی شاہ صاحب وزیر اعلیٰ بوتا تانکہ 2023 ءِ گڈ سراں۔ تو ہمے وڑا وھدے کہ پاکستان پیپلز پارٹی، نون لیگ، جے یو آئی، دگہ آئی اتحاد جماعت کہ استاں، آ عمران خان ءِ حکومت ءِ خلاف ءَ تحریک عدم اعتماد پیش کتا، تو اے دوران ءَ وزیر اعظم شہباز شریف جوڑ کنگ بوتا، بلے پاکستان پیپلز پارٹی یک مزنیں اسٹیک ہولڈرے بوتا ءُ کابینہ ءِ توکا آئی ءِ باز مزنیں یک حیثیت ءُ ارزشتے بوتا۔ ہمے وڑا بازیں اہمیں منسٹری کہ استاں پیپلز پارٹی ءَ دیگ بوتگ، چونکہ بلاول بھٹو زرداری صاحب وت وزیر خارجہ بوتا، آئی ءَ بازیں غیر ملکی دورہ ہم کتا۔ بلے مروچی ہم ما گندگائیں کہ بازیں رپورٹ دیما کاں، انچو کہ ما ورلڈ بینک ءِ رپورٹ ءِ ذکر کو کہ سندھ ءَ غربت ہمینچو زیادہ ایں، چہ اے دگہ صوبہانی نسبت ءَ مھلوک کہ استیں غربت ءِ لکیر ءَ جھل زند گوازینگا ایں ءُ آبادی ءِ شرح ءِ 33 درسد کہ استیں، آنی گوشگ ہمیش ایں کہ غربت ءِ اعتبار ءَ سندھ کہ استیں چہ اے دگہ صوبہاں گیش پسماندہ ایں۔ تو اے ہم گوشگ بی کہ سندھ ءِ ہما ضلع کہ آ 2022 ءِ سیلاب ءِ سبب ءَ آ باز متاثر بوتگاں، تو اودا اے شرح گیش بوتا، ہمے وڑا تعلیمی ادارہ تباہ بوتگاں، آہانی دوبر جوڑ کنگ ءِ ریکنسٹرکشن ءِ حوالہ بازیں فنڈ اتکگاں، تو آ فنڈ کہ استاں ایشی سرا خرچ کنگ نہ بوتگاں۔ مروچی ہم سندھ ءَ پسماندگی ایں، ما گندیں کہ صحت ءِ شعبہ بہ بی، بازیں ڈسٹرکٹاں یا بازیں علاقہاں، دمگاں، تحصیلاں، دومی نیمگا وانگ و زانگ ءِ پڑاں بازیں پسماندگی و مھلوک غربت، بے روزگاری و اے دگہ بازیں معاملہانی سببا سندھ ءَ خودکشی ءِ رجحان کہ استیں بہ نسبت دگہ صوبہاں زیادہ انت۔ تو ہمے وڑا سندھ ءِ پسماندگیں علاقہ کہ استاں آنی توکا تھرپارکر یا ٹٹہ کہ استیں، اودا خودکشی ءِ رجحان زیادہ انت۔ تو گوستگیں بازیں وھداں ہمے رپورٹ دیما پیداکاں کہ سندھ ءَ ٹٹہ کہ استیں، ٹٹہ ڈسٹرکٹ ءَ اودا کساس 41 مردماں وتکشی کتا۔ آئی ءِ بنیادی وجہ ہمے بوتگ کہ غربت یا وامانی عدم ادائیگی یا دگہ بازیں مسئلہانی سرا مھلوک خودکشی ءَ لاچار انت۔ ہمے وڑا سندھ ءِ مھلوک وھدے کہ وتی بنیادی حقانی گپا جاں، پاکستان پیپلز پارٹی ءَ آئی ءَ آہاں ووٹ داتا، تو وھدے کہ پاکستان پیپلز پارٹی مرکزی رہنما دورہ کناں سندھ ءِ بازیں دمگاں، تو آ بنیادی حقانی گپا جناں، یا انچو کہ سوشل میڈیا ءِ ویڈیوز کہ استیں ما شمارا پیش دا، پاکستان پیپلز پارٹی ءِ بلاول بھٹو زرداری کہ چیئرمین ءَ، آئی چہ لوٹ کنگاں کہ مارا شکر یا مارا آرت و ورگی چیز دیگ بی، بلے ایشی ءِ باوجود کہ استیں آنی شدید رد عمل ءِ دیما کہ انچو کہ آنی موبائل پچ گرگ ءِ حوالہ، شرجیل میمن صاحب گوشگاں کہ اشانی موبائلاں پچ بگرے، ہمے وڑا مھلوک کہ استیں ہمے مرکزی رہنمائی دیما وتی لوٹا ایر کن یا سندھ ءِ بنیادی حقوق کہ استاں، وھدے کہ مردم آنی مطالبہ کناں تو یک جرمے جوڑ بوتگ۔ تو پاکستان پیپلز پارٹی یک جمہوری پارٹی، یک ڈیموکریٹک پارٹی، جمہوریت ءِ واسطہ جدوجہد کنگا ایں، مھلوک ءِ بنیادی حقانی، انسانی حقوق ءِ گپا کن، تو بایدیں سندھ ءِ مھلوک ءَ خاص طور پر گوستگیں بازیں وھداں وھدے کہ 70 ءَ بگر تا روچ مروچی وقتاً فوقتاً سندھ ءِ مھلوک ءَ پاکستان پیپلز پارٹی ءِ رہنما کہ استیں آ ووٹ داتگ و پارلیمنٹ ءَ دیم داتگ، بلے مروچی ہم سندھ ءِ بازیں دمگ کہ استاں پسماندہ، سندھ ءِ مھلوک ءِ تقدیر بدل نہ بوتگ۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوتگ، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔